تھوڑے ایں واسطے آکھاں، متاں پنج آکھاں تے چھی پڑھ کھڑواں، کوڑ تھی ویسی۔ حالانکہ او کوڑ تھی ویسی نا۔ اے احتیاط ہے، پر تھوڑے منٹ، تھوڑے دے وچ 20 وی ہن، تھوڑے دے وچ پنج ہی ہن۔ کوئی جاڳدے، کم از کم جیڑھے کوڑ تے قابو پا سڳدے، او تاں پاؤں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں سݨدے پئے ہو؟ پتہ نہیں جیڑھے وصول کرݨ والے کر کے جی۔ ہر بندہ صدقہ ݙیندا ہے، اور بالخصوص بھیݨاں بھراواں دا صدقہ ݙیندی ہے، ماں پتر دا صدقہ ݙیندی، سفر ویندا پئے تاں ماں صدقہ ݙیندی، بھرا ٹردا پئے تاں بھیݨ صدقہ ݙیندی، پیسے ݙیندی، اٹا ݙیندی، داݨہ ݙیندی، صدقہ ݙیویندا ہے۔ میݙے وطن آلیو، میکوں تساں ٻول کے ݙساؤ، میں نہیں ݙٹھا کوئی بھیݨ بھرا دا صدقہ ݙو پتر چا ݙیوے۔ او کون ہے؟ او میݙی عالیہ سئیݨ ہے۔ میں لکھ واری، میں لکھ واری آکھاں۔ جئیں بندے دی دید میݙے پاس۔ میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، او بھیݨ عالیہ ہے، بھرا دا ناں حسین ہے۔ ݙو پتر صدقہ ݙتے۔ اڳے میں عرض کیتے، وتی عرض کریندا پیا۔ مولا دے ذاکر کے پڑھدن جو بی بی آکھے پتراں کوں تساں صدقہ ہیوے، میں ہتھ نہ لیندی۔ امتی دا صدقہ سید تے حرام ہے، سید دا صدقہ سید تے جائز ہے۔ اگر عون و محمد صدقہ ہن تاں کہیں امتی دا نہیں۔ اور میݙے چھیویں آقا دا فرمان ہے، میݙا مولا صدقے کوں چمدے ہن ولا ولا۔ فقیر دے ہتھ تے رکھ کے وت بوسہ ݙے کے وت چا رکھدے ہن۔ مولا کیوں؟ سائیں فرمائے جیڑھا صدقہ ہوندے اوکوں فرشتے لکھدے نہیں، او سدھا اللہ دے ہتھ تے ویندے۔ پتراں کوں صدقہ سمجھ کے ٻہوں چمس۔ بی بی آہدی، انہاں سارے شہیداں کولوں سب توں پہلے تساں اللہ کول ویسو۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری، میں لکھ واری آکھاں سی۔ تہاݙی زندگی اندر آز، جی جی، میں نوکر، میں لکھ واری۔ پتراں کوں بس تیار کیتس۔ بی بی آہدی، تھوڑی دیر کرو، میں گھن آندی ہاں۔ انہاں دی شہادت گھٹ پڑھی ویندی ہے۔ میں ہک جملہ پڑھ ݙیندا تے انتظار مکا ݙیندا۔ تفصیل نال نہیں، محرم وچ میں ݙو چار دفعہ جہیں تے میں پڑھی شہادت، روٹین وچ میں ہݨ مجلس وچ پڑھی ہے، روٹین وچ گھٹ پڑھدے ہیں، ہر بندہ گھٹ پڑھدے۔ اے پتر تیار کیتے، کریم کربلا کھڑن، دیر کوں چوکھی تھئی ہے۔ با ایویں خیمے چوں نکلی نا، بھرا دے سامݨے ایویں ادب دا سر جھکا کے آہدی ہے، ناراض نہ تھیویں، تہاکوں ڈھیر کھڑا ہے میں۔ مجبوری ہے، ہر ماں دا ہک ہک ہئی، میکوں ݙو تیار کرݨے پئے ڳئے۔ جیکوں ہے نہیں آندی، کہیں ٻئی جا تے کرے بھائی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ قبلہ سئیں، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جتنے ماواں پتر تیار کیتے نا، ہر ماں پوشاک پوا کے میدان وچ بھیجے، صرف عون و محمد دی ماں ہے جیں کفن پوا کے بھیجے۔ جی جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ پتر، جی بابا نوکر سئیں، پتراں کوں کفن پوائس، عمامے ٻدھائس، بابا تحت الحنک ولائیس۔ میݙی سئیݨ گھن آئی ہے، بی بی آہدے گھن ونڄ۔ میݙے امام پتراں کوں چڑھائے، ایویں سوار تھئن تے ماں پتراں دو ݙٹھا ہے۔ پتر گھوڑے تے ہن، ماں دو ݙٹھا نے۔ بی بی آہدی، میݙیاں ڳالھیں یاد ہن نا؟ اماں کیڑھیاں؟ بی بی آہدی، میدان ویندے پئے وے؟ جی اماں۔ تاں صحیح وے ترے ݙینہاں دے؟ جی اماں۔ بی بی آہدی ہے، میݙی پہلی ڳالھ یاد رکھائے، جتنی دیر لڑݨے دریا دو نہیں ݙیکھݨا۔ ہائے، جی جی، میں نوکر، میں تاں بالکل ویݨ دے قریب آ ڳیا تے مکینا، دریا دو نہیں ݙیکھݨا۔ اماں نہ ݙیکھسوں۔ جی بسم اللہ۔ بی بی آہدی ہے، ݙوجھی ڳالھ یاد رکھائے، جاگیر دے اندر نہ لوائے۔ اماں وعدہ ہویا ٻاہر میں لاسوں۔ بی بی آہدی ہے، تریجھی ڳالھ، تریجھی ڳالھ یاد رکھائے۔ اماں ݙسا۔ بی بی آہدی ہے، تریجھی ڳالھ میݙی ایہا یاد رکھائے، اے جݙاں لوائے نا، میݙے حسین کوں سݙائے نہیں۔ پتہ نہیں کتنا پیار ہئی بھیݨ کوں بھرا نال۔ شہزادے گھوڑے تے سوار ہن، وݙا چپ کر ڳئے، چھوٹا ٻول کے آہدے، اماں ایویں تھیسی، لیکن ہک وعدہ توں ہݨ کر نا، بلکہ وعدہ نہ کر، اماں کھیر بخش۔ بی بی آہدی، نہیں، اوں ویلے بخشیساں جݙاں لہسو۔ وݙا تاں چپ کر ڳئے، چھوٹا ماں دو ݙیکھ کے آہدے، اماں اساں کوئی تھئیں لاوݨے؟ انوں آہدی ہیں جو 12 میل دور ونڄ لوائے۔ اماں 12 میل تے 9 لکھ دا شور ہے۔ اماں، اے گھوڑاں دی آوازاں، تلوار، تیر، نیزے، اماں، تیݙے تک آواز کیویں پہنچسی؟ بی بی آہدی، میݙے لال، تہاکوں ماء دے ہاں دا پتہ جو کوئی نہیں۔ بی بی آہدی ہے، جݙاں گھوڑے توں لہسو، میکوں اپݨا دل ݙسیسی۔ بی بی آہدی ہے، پتر، ہزاراں میل تے ہوویں، ماء دے جگر کوں پتہ لڳ ویندے۔ بی بی آہدی ہے، میݙا دل ݙسیسی، میکوں لٹ پئے ڳئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، امام نے گھوڑے تے چڑھائے، بھݨیجے جنگ کریندے ہوئے فوجاں چوں ویندے پئن۔ ہک ایہو جیہاں وقت آئے، کریم کربلا خیمے دے وچ بھڄدے آئن، بھیݨ دا ہتھ نپ کے آہدن، آ قنات دے کول ڄل، قنات دے وچوں میݙا امام آہدے، ݙیکھ، آہدی جو ہاویں میݙا بابا علی کیویں لڑدے، میݙے ٻچڑے ایویں ودے لڑدن جیویں میݙا بابا علی لڑدا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، مظلوم کربلا ٹٻے تے جنگ کھڑے ݙیہدے ہن۔ میں دعا پیا کرینداں، شالا پتراں دی ایہا آواز کوئی پیو نہ سݨے۔ لاہندی جاہ تے ہکل مار کے آہدن، ماما، ٻچڑے لہہ ڳئے نی۔ اے نی آکھاں جو مدد دا ویلا ای، ایہو کجھ آکھاں نے، ٻچڑے لہہ ڳئے نی۔ اکھ چا تے میݙو ݙیکھیں، جیویں کریم کربلا ݙیہدے پئن، میݙے مولا اٻاہلے ٹرین۔ دائی ہکل مار کے آہدی، بی بی، ٻچڑے لہہ ڳئے نی۔ بی بی آہدی ہے، جلدی کر، میݙے حسین کوں سݙ، شبیر قریب آیا ہے۔ بی بی سر توں چادر لہائی ہے، ہکل مار کے آہدی، آ میݙی چادر تے ٻہہ ونڄ۔ امام آہدے، پتر لہہ ڳئے نی؟ بی بی آہدی ہے، چادر تے ٻہہ۔ امام آہدے، لاشاں چاواں؟ بی بی آہدی ہے، چادر تے ٻہہ۔ امام آہدے، میدان وینداں؟ بی بی آہدی ہے، چادر تے ٻہہ۔ امام آہدے، وجہ کیا ہے؟ ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، اڳے لاشاں چا چا او تھک پیا ہے، ہݨ پتر میݙے نہ چا توں، جتھاں جھڑ پئے نے آپے سم ویسن، نہ کوئی تکلیف اٹھا توں، او باقی ہک لحظہ ہے۔ ہݨے نال تھک ڳئے ہو؟ ہݨے نال تھک ڳئے ہو؟ تھکے نہیں تاں میں ہک ویݨ ٻیا سݨیندا پیاں، اتھائیں ممبر چھڑیندا پیاں۔ مک ڳئی مجلس۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، میکوں مولا دی قسم ہے، ماتمی عزادارو، ہک دی لاش چائی ہے میݙے امام، ٻئے دی نہیں چائی۔ عون دی مزار ہݨ وی ٻاہر ہے۔ کیوں چائی اے؟ ݙوہاں دیاں کیوں نہیں چائی؟ ہر بندہ ݙیکھے جو عون دی مزار ٻاہر ہے۔ بھائی جان، اوندی وجہ اے ہے، جݙاں میݙا مولا پہنچا ہے، عون دے ساہ مک ڳئے ہن۔ محمد آہدا، اماما، میں ݙاڈھا زخمی ہاں۔ اوں ویلے محمد کوں چا کے میݙے امام اٻاہلا ٹرے۔ ہݨ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میݙا مولا خیام دے وچ آیا ہے، ایویں خیام وچ آئے، ایویں بھݨیجے دی لاش رکھی ہے، عالیہ بی بی سامݨے آ ٻیٹھی ہے، پتر تڑپدا پئے، ماء ݙیہدی ٻیٹھی ہے، آواز آندی ہے، میݙا لال، ماء راضی ہئی، میں کھیر بخش چھوڑے، میں تہاݙے تے راضی ہاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، جناب محمد آہدے، اماں جان، میݙو ݙیکھیں، میݙو ݙیکھیں۔ آواز آندی، اماں جان، پتر دے ساہ مکدے پئے ہوئن، ماء کولوں کجھ منگے تاں ماء اوکوں خالی نہیں ولیندی۔ بی بی آہدی ہے، کوئی شک نہیں۔ رو کے آہدے، اماں، میکوں مامے ݙسائے، اماں تیݙی قسم ہے، مامے دی شہادت دے بعد تہاکوں لٹ پئے ویسی۔ اماں تساں کڑیاں پا کے شام ویسو۔ آواز آندی، اماں میݙے ساہ پئے مکدن۔ آواز آندی، اماں قاعدہ نبھا کے جݙاں وطن ول ویسو، اماں میݙے نال ہک وعدہ کر۔ آواز آندی، ݙسا میرا ٻچڑا۔ ماء دے منہ دو ݙیکھ کے آہدے، اماں میں تیݙے کول ایہو کجھ منگداں، میݙے پیو کوں نہ شام دا حال ݙیویں، میں تیݙی منت کرینداں۔ ٻیا ٻالݨا نال شرابی دے، تیݙے قدماں تے ہتھ لیندا، او مرݨ توں پہلے مر ویسی۔